السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما وش و جوڑ ایں۔ ویڈیو سٹارٹ کنگا چہ ساری اگر تو شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، اے بالکل فری ایں۔ ایشی چہ منی ہر چاہگ والا نوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ملی۔ مرچی پدا ما شمئے واسطہ آرتا بہائی گدانی وشیں وشیں ڈیزائن۔ سجن سری اے چادر ما شمارا پیش دارگا اوں۔ چادر ہم بہائی ایں، 12,000 قیمت انت، قریشی کتا سجگا تیار ایں، خالی زی مشین نیگا، باقی سجے دستے کار ایں۔ انچو بھی مرچاں دود سک گران ایں، اشکیں گوشان ٹکم بھی 5,000 چہ کمتر نزوراں۔ اے سوٹیں بلوچی خوبصورت واسطے دوچی سکا صاف نیاں، بلے ہمشیں کہ 37,000 سک شر دیگ یاں۔ پنچ بچیلے پشکیں و قیمت 37,000 انتے۔ تھری پیسیں گوشانے ہم مانے۔ استے و اے خوبصورتیں۔ ایشی علاوہ دگہ یک سوٹے استیں، ایشیں بلو کلر سوٹیں، 28,000 ملگئیں اے شمارا۔ اے ہم پنچ بچیلیں۔ پشک شریں ویلیں، شلواریں سلکیں۔ اے یارا ریڈی میڈ بلوچی سوٹ زورگ باز شریں آپشن شمئے سجنانی کرا۔ لی ہمایانی واسطہ کہ ہمایانی سور اچانک یہ چی بیتے اور ہمے وجہ چی آیانی دوچی سوٹانی کلیکشن باز کم بیتے۔ اے سوٹ قیمت منا یاد نیایگے، منی ذہن چی درتکا۔ دوچی ہمیشیں گونڈوانی لیبجا۔ دوچی سوٹ سجگا دستیگی، خالی زی مشین نیگا۔ گدے کلر سک وشیں، سک خوبصورتیں کلریں، برائٹ برائٹ کلریں۔ اے کمپلیٹ تھری پیس سوٹے قیمتیں 25,000، 25,000 اے سوٹ شمارا گران نہ کپگئیں۔ گوشانی سرا باز زیادہ ٹکے مان نیاں، بلے وش لگگئیں، خوبصورت لگگئیں۔ اے گرے کلر سوٹ، ایشی ہم قیمت منا یاد نئیں۔ ویڈیو دیما چارگا چہ ساری اگہ شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پسرا منی ویڈیو را لائک بکنے۔ اے شمئے نیمگا چہ منی واسطہ محبت و دوستی ایں۔ چیک والا سوٹ مرچا ایشانی پدا فیشن درتکا۔ ایشی قیمت ہم منا یاد نہ۔ ایشی علاوہ دگہ کلر استیں، گرین کلریں، مٹو کلریں، اے کلر بھی باز وشیں۔ لیکن سجن ساری ما شمارا یک ہبرے گوشیں کلیئرلی، اگہ شمارا دوچیں سوٹ آن لائن زورگی بیتیں، شما جب کانٹیکٹ کنے، آئی بعد شمارا کمپلیٹ شمارا معلومات دنتے ایشانی بارے ءَ، ناپانش گوشی چچکیں، قیمتش چچکیں، ڈسکاؤنٹ بوگ کت کاں یا نہ کاں۔ ایشی علاوہ شمارا کلیئریں ویڈیو، فوٹو دیم دینتے تاکہ شما وتی تسلی چہ گودا بچارے، آئی بعد شما پسند بکنے۔ اگہ شمارا انچیں بلوچی ریڈی میڈ سوٹ لوٹیتیں اور ایشی علاوہ بھی لوٹیتیں تو شما منا کانٹیکٹ کت کنے انسٹاگرام ءَ، منی Insta I D description box ءِ توکا من داتا۔ اگہ شما سیریسلی گد زورگ لوٹے گڑا شما منا کانٹیکٹ بکنے۔ مرچیگی واسطہ ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گما۔ Thanks for watching. اللہ حافظ۔